خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ 2017-يىلى شەرقىي تۈركىستاندا يولغا قويغان كەڭ كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرى ۋە ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبىدىن چوڭ شەھەرلەردە ئۇيغۇرلارنىڭ نوپۇسى ئازلاپ كەتكەن. ئۇيغۇرلار ياشايدىغان يېزا-قىشلاقلار بولسا دۇنيا مەتبۇئاتلىرىنىڭ دىققىتىدىن يىراق قالغان ئىدى. يېقىندا فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى رايوننى زىيارەت قىلغان بولۇپ، شەرقىي تۈركىستان يېزىلىرىدىكى تەسىرات ھەققىدە سۆز قىلدى. مەلۇم بولۇشىچە، چوڭ تۇتقۇندا غايىب بولغان كىشىلەرنىڭ ئۆيلىرى ئىگە-چاقىسىز قالغان ۋە قۇلۇپلانغان، بەزىلىرى بولسا چېقىش ئالدىدا تۇرغان. يېزا-كەنتلەردىكى ئۇيغۇرلار مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بېرىشتىن ۋە رەسىمگە چۈشۈشتىن ئۆزىنى ئېلىپ قاچقان. خىتاي بولسا ھەر ۋاقىت تۇتقۇن قىلىنغۇچىلارنىڭ كىملىكىنى مەخپىي تۇتۇپ كەلدى. ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرى خىتاينى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلىش بىلەن ئەيىبلىگەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسا بۇنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرىدىغانلىقىنى ئېيتقان ئىدى. 20 دۆلەت گۇرۇھىنىڭ رەھبەرلىرى باشلىقلار يىغىنى ئۈچۈن دېھلىدە كۆرۈشۈۋاتقاندا، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ناملىق تەشكىلات تۈنۈگۈن بايانات ئېلان قىلىپ، دۇنيا رەھبەرلىرىنى ئۇيغۇر قىرغىنچىلىقىغا قارشى تەدبىر قوللىنىشقا چاقىردى. باياناتتا، يىغىنغا قاتنىشىۋاتقان دۆلەت رەھبەرلىرىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىشتا ئەخلاقىي ۋە جۇغراپىيەلىك سىياسەت نۇقتىسىدىن ھەرىكەت قوللىنىش مەجبۇرىيىتى بارلىقى تەكىتلەندى. خىتاينىڭ دۆلەت مەمۇرلىرىنىڭ ئايفون ئىشلىتىشنى چەكلىشى ئايفون بىلەن مۇناسىۋەتلىك بارلىق شىركەتلەرگە پاسسىپ تەسىر كۆرسىتىشى مۇمكىن. مەلۇم بولغىنىدەك، بېيجىڭنىڭ بۇ قارارى ئامېرىكىنىڭ خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېي ۋە ئىجتىمائىي ئالاقە سۇپىسى تىك توكقا قويغان چەكلىمىلەردىن كېيىن ئوتتۇرىغا قويۇلغان. ئىگىلىنىشىچە، ئالما شىركىتى ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلارنىڭ زور بىر قىسمىنى ھۆددىگەر شىركەتلەر ئارقىلىق خىتايدا ئىشلەپچىقارغان بولۇپ، شىركەتنىڭ 19% كىرىمى خىتايدىكى ئىشلەپچىقىرىشتىن كېلىدىكەن. ھىندىستاننىڭ پايتەختى يېڭى دېھلىدا ئۆتكۈزۈلگەن G20 باشلىقلار يىغىنىدا ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپانى بىر-بىرىگە باغلايدىغان ھىندىستان، ئوتتۇرا شەرق، ياۋروپا ئىقتىسادىي كارىدورى قۇرۇلۇشى ئۈچۈن چۈشىنىش ئەسلەتمىسى ئىمزالاندى. بۇ قۇرۇلۇش خىتاينىڭ تارىخىي يىپەك يولىنى جانلاندۇرۇش نامى بىلەن ئوتتۇرىغا قويغان بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشىغا قارشى بىر تەشەببۇس دەپ قارالدى. خەۋەر قىلىنىشىچە، G20 باشلىقلار يىغىنى دائىرىسىدە ئۆتكۈزۈلگەن ئۇل ئەسلىھە ۋە مەبلەغ شېرىكلىرى ئۇچرىشىشىدا ھىندىستاننى ئوتتۇرا شەرق ۋە ياۋروپاغا تۇتاشتۇرىدىغان دۆلەت ھالقىغان تۆمۈر يول ۋە دېڭىز تۈرى بولغان ھىندىستان، ئوتتۇرا شەرق، ياۋروپا ئىقتىسادىي كارىدورى تونۇشتۇرۇلدى. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن بۇ قۇرۇلۇشنىڭ ئەھمىيىتىنى تەكىتلەپ ئۆتتى. ئامېرىكا خىتاينىڭ ئاسىيا تىنچ ئوكياندىكى تەسىرىنىڭ كۈنسېرى كۈچىيىشىگە قارشى تۇرۇش ئۈچۈن رايوندىكى دۆلەتلەر بىلەن ئىتتىپاق ۋە ھەمكارلىق مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇش تىرىشچانلىقىنى داۋاملاشتۇرماقتا. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بۈگۈن ھىندىستاندا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىدىن كېيىن ۋيېتنامدا رەسمىي زىيارەتتە بولىدۇ. مۆلچەرلىنىشىچە، زىيارەت جەريانىدا ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئۇنىۋېرسال ئىستراتېگىيەلىك شېرىكلىك دەرىجىسىگە كۆتۈرۈلىدىكەن. تۈركىيە دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ھىندىستاننىڭ پايتەختى يېڭى دېھلىدىكى 20 دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى باشلىقلار يىغىنى جەريانىدا كۆپلىگەن ئىككى تەرەپلىك ئۇچرىشىشلاردا بولدى. ئەردوغان ئىلگىرى-كېيىن بولۇپ، ياپونىيە، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، بىرازىلىيە، كورېيە ۋە گېرمانىيە رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى. ئەردوغان يەنە 20 دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى بىلەن بىرگە ماھاتما گەندىنىڭ مەقبەرىسىنى زىيارەت قىلدى.